يعصب عليهم، يبي يذبحهم ذبح. بس خاف يصير عصبي ابو الصوف ويقتلهم ويسوي لنا مشاكل. بس يلا انا اقول له يا ابو الصوف، ابو الصوف، يا ابو كبشه، تخيل يقتلوني، والله قتلوني، جيت. والله يذبح علينا يا ابو الكبير، يقتلونا عشرة ويا ابو العباس ابو كبشه. منو وياك؟ كنت انا حميد. يا حميد. لك ما ودي الجمع. ولا قلت له انا اخوك. ايه قلت له. قلت ليه؟ قلت له. ولا كل يوم اموتك لا انت وياه. أعصاب. لا اعصاب. كم مرة لا، دربتك؟ لا اعصاب. كم مرة نهيتك عنهم؟ 10 10 والله 10 والله. 10 10. إيه؟ 10 والله. انت عليهم. لك اوقف برا يا معود، برا لا تسوي مشاكل، لا تسوي مشاكل، لا تسوي مشاكل. ولك ولي بيه. لا تسوي مشاكل. بدل اللي وين وين؟ هناك هناك هناك. اوك اوك. انت حميد؟ ها؟ ولك هذا حميد سلومي، ولك سلومي. اعمل نفسك ميت، اعمل نفسك ميت.